إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ثم أما بعد، يا أيها الناس اتقوا الله تعالى واستمعوا نداءه واستجيبوا لأوامره واجتنبوا ما ينهاكم عنه لعلكم ترحمون. Obboleeyyan keenya, gorsi keenya qaarraan tanaa Rabbiif owwaachuu fi ergamaa isaatiif owwaachuu waan juurraa walii yaadachiifna. Torbee dabre lubbuu jala deemuun akkatti nama halaaytu. Namni abbuma fedhee yoo nifte ha lubbuu jala deemu halaaqa malee xiqqeenya malee guddina akkan argine sanirraa walii yaadachiifne. Arraan tana lubbuu yoo gaa xiqqisho wayyooyte gorsa sanirraa. Arra hogguu Rabbiin itti lallabe lallabsuu Rabbii sanni dhageessi. Hogguu nabiin karaa amantii tanaatti asii yaame ni dhageeffatti jechuudha. Namni Rabbiif owwaate kan nabii isaatiif owwaate maal qaba duniyaa irratti? Akhiratti hoo badhaasa akkam qaba? Warri dide hoo qixaanni isaanii maali waan juurraa walii yaadachiifna. Rabbiin Quraana keessatti hogguu dubbatu akkana jedha: يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون. يا أيها الذين آمنوا، يا ورتك جمع ربي رقمس نما بيران دبن ربين إسي ورتك جمع ربي رقمس مكا جلالات ربي النيام. يا أيها الذين آمنوا أطيعوا الله والرسول. ربي غيزن قالي قدا ورسوله إرقما سادس قالي قدا ولا تولوا عنه إرى قرنقلنا. يا مجد ربي نسيام أكنا من دقين يتدودن قلنا جي واني توكو سلا عفان براتين سياما ميدو قادا. Nuti afaan ati dhalatteen afaan itti guddatte kana jijjiirree wanni siifnuuf akka ati dhageessuuf jecha, akka ati sababaa takka illee himachuu hin dandeenyeef jecha. Arabiidhaan sirra qara'uu wallaalle, garuu akka ati dhageessuuf jecha afaan ati itti dhalatte afaan ummaa teetii kanaan siifne, afaan abbaan keetii fi ummaan tee irratti si guddisan kana, tanaaf kanaan siimu jirra. وأنتم تسمعون حالة دقيسنين إذا دوجدن قلنا يا ربين. يا ميت ربي خنا راقرن قلنا. ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون. فكيكا والرام ماندور دبرين تهنا. إذا سنو كم جان كالذين قالوا سمعنا بدقيني شيخو سيوجي جرى سنجانجي hogguu ati bira jirtu si wajji jirra. Way arra diinkaa bar diin keenya kun si dura sitti himanii jechuu si dura. Rabbiin akkas hin tahinaa jedhe. ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون. Dhugumaan haala warran dhageeffatanii san ifiif dhageenya jedhan malee hin dhageenye jedhe. Akka orma saniin tahinaa jedhe Rabbiin. Aayanni tokkuma waluma jira. Itti fufee aayanni kun maal jedha? Inna sharra addawaab, inna sharra addawaabi cinda Allah summun bukmu alladhiina laa yacqiluuna. Irra badduu wanni miilaan lafarra deemtu jee Rabbiin. Irra badaa waan miilaan lafarra deemuu Rabbi biratti summun bukmun, ka gurrin isaatis duudaadha. Kani dhagaya fakkaatu ka gurri duudaa. Kani dubbata fakkaatu haaqarra afaan isaa hidhaadha. Ta Rabbii tana hogguma takka ittiin gufatu. Haasawa kaan haasaweetu hin citu. Gaafa wanni Rabbii takka tuqamte inni bakka afaan isaa hidhaadha. Afaan hin beeku. Orma kanarra namni badaan jiruu jee Rabbiin. Ummata waan Rabbii hogguu baddan dubbanne. Ummata waan Rabbii qajeelchuuf jecha hin dubbanne. Ka gurraan keeyriin dhageenye orma kanarra laa yaaqiluun jeen inuma orma kana qalbiin qabanii ormi kun qalbii dhabeessa jeen. Maaliif nuti qalbii dhabeessa taane hajuu yoo jiraatu? Rabbiin haatuma kana itti fufee maal jee? Waloo alima Allahu fiihim khayran, orma kana osoo yoo dhageenillee quraana kanatti dalaganii quraana kanaan ni hoogganamanii Rabbiin beekumsi Rabbii osoo dabre la asmaa'um silaa isaan dhageeyse jee Rabbiin. Waloo asmaa'um latawallaw wahum mu'riduun, silaa quraana kana hiikkaa isaatis beekanii seera quraana kanaa silaa hubatanillee hogguu wanni isaanii dhufte dhiisaniituma biraa kutan jedhe. Waloo asmaa'um latawallaw wahum mu'riduun, duudatti galanii kutanii jechuu Rabbiin. Yaa ayyuha alladhiina aamanu, isin warri Rabbitti amane. Bifa jara kaanii Rabbiin himeeti. Bifa warra quraana duyda galee himee. Bifa warra seera quraana buluu didee Rabbiin himeeti. Yaa ayyuha alladhiina aamanuu istajiibuu lillaahi wa lirasuuli. إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تهشرون. ربي ورا ربي التأمنين آياتك أنا كمان مرة مالجئ. يا أيها الذين آمنوا يا ورطك جمع ربي يقومس استجيبوا لله ولرسوله. يا مك ربي أواد أجي تراش ربي سيام الجرا ويا جمع قفا تراش ربي سيام الجرا من خنا الرحمن نكون من الله ربي ربي راقدمت من خنا وني سيامني ابن ما هيد أجرو يا متنجران خكبري جرو يا متنجران خفراش الرجل خهوسبيتال جرو يا متنجران سي خفيا قبو يا مجران حقو يا مني ربي قدامي أواد دا أجي ربين ورا ربي تأمن الدبتو جرا أكا ورما سنين تهينا حقو يا مني ربي قدامي أواد دا حقو وايدين سنيما وانسان فردا. إذا دعاكم لما يحييكم واللبوت إذن دعاء رئيس جرا جزء namni dilli haa huccuu uffatee haa kun du'aa rabbi jira Rabbiin. Du'aadha. Namni yoo diin Rabbii dhagaye malee yoo barnoota diin kana fudhate malee maali? Du'aadha jechuudha. Idhaa da'aakum limaa yuhiikum waan lubbuu teessan isin jiraachisutti hogguu isin yaaman yaamina sana owwaadhaadha jee Rabbiin. Yoo kana godhuu baattan ammoo dinniina jabaadha Rabbiin lafa kaa'e. Sodaachiftii ajaa'ibaan lafa kaa'e. واعلموا بيغا يوخنا جدا أن الله يهول بين المرء وقلبه. ربي سي في قلبي تجدو قردو خايا بيخي سي في قلبي تجدو قردو خايا أكاتي دين كان غناو اتسديبون دن دين يسي قد آجي أتي إله لا سنيم شيطان نسي باس خود تجمان يقول يا درا هاي نسد في فرجوبات. ربي يهول بين المرء وقلبه جدو قرباتي في قلبي سا جدو رجار ما خاجه جوغولا عجائبا خا أرماتا عجائبات دوامي خا قناتي شبسيتي أسبون دن دن يدينت وأنه إليه تهشرون. ربي غنا يوكم دو دقل تنكنا أنكوتن ربي بيرد دقلو تيسني قلمتي تيسن ربي بيرا اسمه بيرا كافمتني يجي يجو سنيفو يدو Diin islaamaa kan itti rabbiin nama yaamu kun waan qalbii teessi jiraachisu. Qalbiin ni duuti yoo quraana dhaga'uu baatte. Qalbii yoo hadiisa dhaga'uu baatte dhukkubsattee duuti jechuudha. Bakkatti awwaaltu si beeka. Qalbiin osuma isiin si harkaa hin duune gaafa isiin dhukkubsatte kana quraanaa fi hadiisa awwallaane. Hadiisa kana quraana kana keessatti يأمر الله بطاعته ربين قالي ساقرون نو أججي جرا قالي إرقما ساقرون نو أججي جرا والاستجابة له ولرسوله عند سماع الأوامر والنواهي بك ربي اللبسي هجيرات كباسة هجيزا هجير أولشو بك ربي دان كيفما توكو خايتي إرادان كيفما فإن الكفار كفارتني أبوا أن يسمعوا كلام الله كلام ربي دغيفچو ديدن إذا وري ربي أمنه وني خيزا ربي نسم فوهف كافرتوني نديدن غرتي دغيفچو ماو قرآن ربي كما قال تعالى أكما ربي نولانا تيجيو وقال الذين كفروا ورين كفرا مروا مدورات مالجان لا تسمعوا لهذا القرآن قرآن كان هند غيفتنا سيري سنتها يجان جچو سيري سنتها هند غيفتنا ولنجان قرآن كان قلبي فيا قبدو غور دك فدچو ماملتي ميموري اكنمتي تسين ربي ومشاء الله ما تربيت قرآن نيز ربي بوزه وني ني بوزه في قلبي كولا نو فيچ سنيچا مالجان لا تسمعوا لهذا القرآن قرآن كان عند غيفتنا ولا خوفي لعلكم تغلبون حقو قرآني بنامي اتقوا ولنجان جاجو حقو غرسي ايغلامي غوا ايغلا ولنجان اكا خدا بيتي غافا غري حقو وني سانتان دفتو خدا تمتسان خروري سان اچيرو فيبر قرآني حقو يسني ركرامي لا تسمعوا عند غيفتنا ولا خوفي اتقوها لعلكم تغلبون أكا جيتي سنة كغوري سنة كنجفتني بيجي سنيفو أكا أمتا كانت تنفكان نبيج حقو قرآني نمر كرامو رجيفة درك أمنا مربي التامنات قرآن جبنان ربي قلبي قرآن جبته بكا ركوب براتين بكا بوسا بيجو زبان كنفانا شيدا رجاني بد قلبي نمجودي قلبي تم قرآن رجيفة انجرتي انجرتو نشيدا halkanii guyyaa sirraa dibbeetumaa oolanis ni dhageesse. Akka inni hin barbaachisu jechuudha. Akka warra kafreen tahinaa, akka munaafiqtootaan tahinaa jee rabbiin. Maaliif jarri gartee munaafiqaa kakaafiraa yoo dhageessee akka kan dhagee kan hin dhageen akka nama dhageetti dhageeyyatte jara kaafiraatii fi munaafiqaa kana fakkaatte jechuudha. Jarri dhageeyaniiti تنهانو مبيرة دبروه چه رگین یدی دبری جان جچو سنی میتی دینی اسلاما ونی سر رابر رگیزه ایتو جچو سر رابر جچو حجی ججیرو سر رابر باد وقال تعالى ربي النجي قالوا سمعنا وهم لا يسمعون جري منافقاتيس جري قرتي امنتي فكيس افتتاو اگین جان قرآن خانا وهم لا يسمعون اگین جیسان فهم يظهرون أنهم قد سمعوا نفك كيف تنججوا أقوى سانيت فقرتي أكنا ما أجيب فكيسان واستجابوا أكنا قدينا مك إبلي أمتشسم فرتي قران وهم ليسوا كذلك حالا رقدك سنتين ججوا فهم يسمعون بآذانهم قران مرقين ولا يسمعون بعقولهم قلبي سانيتين دقين قلبي ساني مال تعدلات dhukkubsattee jirti namni dhukkubni itti jiru dhukkubuma isaa san qofa dhagee malee qabeenya itti himtus milkii itti himtus waa'uma takka hin dhaga'u mee nama hospitaala jiru dhaqi ilaali waa'uma fayyaa isaa qofa dhagee jechuudha. Qalbiin dhukkubsattees waa'uma dhukkubaan qabamte san qofa dhageessi. Ta dhukkuba jaalalaatiin qabamtees sanuma dhageessi. Ta dhukkuba farshootiin qabamtees ichuma dhageessi. Ta dhukkuba hannaatiin qabattees sanuma dhageessi. Gurubbuma hannaa qofaa isaa ta'a. Haani gurubbuma zinaa qofaa isaaf ta'a. Dhukkubsattee jirti jechuudha. Wanni isii wallaanu quraana kana qofa. Jarri kun qalbiin isaanii waan dhukkubsattuu taateef jecha qalbiin hin dhageeffanne. ثم أخبر سبحانه أن هذه الأصناف قصدت من بني آدم إلمان آدم الرا هم شر الخليق، هم شر الخلق والخليقة. الربدو وان الرلفتنا رد عنهم يتيجي يا ربين. وري أزو دعوا أزو دعوا راجرجلو قرآن الرا حديث الرا ورجرجلو مال جي ربين هم شر الخلق والخليقة. الربدو وان ميلا الله فرد يموتي. الربدو وان دشي ربي تنرجلوتي يجو. فدو محمد أبابتو فدو آدم أبابتو وان فدي أبابتو قرآن خنا دعوا دينان إذا مال يجو الربدو وان قردلا فتنا رديموت يجو. أترامته إذا رامني إذا جرا رامني قابا يجربي دعوا دينان الدبان يهول بين المرء وقلبي. قلبي انت خرا ربي دو كده بيته كنا ربي برواي نفني في جزء في تده. هذا ما دد هذا ما لي يا خالق بلا تنور عادي بزين سيبرن جرتو يجو. يا ربي دين كان يكون نور كابه يا ربي ديني ولي ندي بزين جرتو. ربي القرآن قيزت كنجا إن شر الدواب عند الله صم البكم الذين لا يعقلون. الربدون قردي وما ربي ربي القرآن ما نفسيت. الربدون وما ربي ربي بردي صم البكم الذين لا يعقلون. ورقردي أفاني هدا خقردي قري دودادا سنجي خقرآن في حديثا بجين. هم صم عن سماع الحق قرزاني دودادا قرآن رجع فجورا. بكم عن فهم ما نطق القرآن وان قرآن دبتونا قردي إذا قلبي فرجورا أفان ساني دي سيرادا. ووصفهم ربي جرخنا نفك كيزه ورا قلبي كم نتفك كيزه جو قلبي دبيجي ورمسا نفك كيزه. ليس لهم عقول صحيحة قلبي فياك عبد ثاني فنجرت يفكرون به عواقبه تنقر ديو خرانكم بود ايسا نجيس تجاني قد الله لن ينقبنج. وإنما عقولهم قلبي ثاني تنسان قبنتن لا تعد تفكير بحاضرهم وهم أمت تجيرو سنقف ملي وان برانا قرتوجو. وهم دنيا ملي وملذاتهم الرأس مرتين بشننا أس مرتين كنانيا ملي ايستين دي موتان تك درون جرتوجي. فهم كالبهائم إسان كبيلدات سفتي إسان كبن إسنيفيني ما رجعج ربي قرآن أنجابر أرمزم بفايزان كبنين إسني ما رجعج إسان كبيلدات هم لا يفهمون وان تكلين إسان فينقلت إلا ما يأكلون ومن يعتني في وما دغني في وما كرني ملي وني تكلين إسان فينقلت جي وما غراساني غنياتن قفا إسان جاي أجسجي كتامني زاني كون كومو دبتا جي ليل ونهار جيرين قال ماري ماري تي ربي بر وإن لنا للآخرة والأولى دنيا سنو قبا آخرة سنو قبا أجيتو سنيفو خنو مقابو بيدا دايتي سري فتمالي لفرع والنعت في الدو تكلين انجرت بيلدان فولدوري سيرا أكتاتو اللالتو nyaatuma yeroo sanii malee booda gartee maaltu na qabataa hin laaltu jechuudha. Walaa yasta'idduuna lilhayaati al-aakhar jiruu biraatiif hin qophooftu jechuuf gartee namni bifa beeyladaa qabu jiruu aakhiraatiif qophaa'uu hin dhaqqabu. Laakinnahum ammoo isaan sharrun min albahaa'imi ormi amma himnu kun irra hamoo gartee beeyladaa sanirraa'uu isaanii hamoodha jedhe. Li'anna albahaa'ima muti'atun lillaahi fiimaa khalaqahaa بيلدان بر وار ربي نوميف زن نكبلتي تفينا ربي نوميف فينا نكبلتي تدجين قطو ربي وميز قردي دجي قطو نكبلتي تقل ما بوم اللين قل ما زن نكبلتي سلا قلبو وريغا ما خفلولا نكبلتي جو الربدون وار ربي نوميف اللي تنكبل المنا ما خنج هؤلاء أرمي قردي ربنا كان وصفخون الربدو وار ربي نوميت الربدو قبروت ربيتي هم إسان قردي خلقوا لعبادته قالي ربي قلوا في ربي نسان وميت فكفروا كفرا. ولهذا قال سبحانه خنو مافو ربي وقوا إساني دبتو كنجا إنهم إلا كالأنعام بل هم أضل إنهم إلا كالأنعام أرميكم بيلد مياتج أرميك القرآن ربي اتدلقوا دي دي كيف جرى غرغلون مالجي إنهم إلا كالأنعام إذا أنكم بيلدات ملي وان برات لك ومنجي بل هم أضل إنه ما رقدي الرجل لو سبيلا جيا قرات نساني تربدا داجي وان أممانيف إذن جيراني عباد الله يا قبر ربي ربي خينيا فاوانو أكا ربي نزنو أواتو فجتش إنه مطلوب من المسلم إيجا دبينا كانت عادة مسلم الرا دير كما إسرى برباچسو أن يستمع إلى كلامي كغرا كرتي كلام ربي دغيون إذا يطلع هقو إرى كرام القرآن خنا قابل في قلب سافرجون نم ربي تامن الردير كم والاستماع إلى حديث رسول الله صلى الله عليه وسلم حديث نبي اللي قراون أجيفجون دير كما يسرت إذا تردوا هقو يسر في دمته أجيفجون هقو قرآن قرامون ردوا في أجيفون صادر كم تفهموا معناها معناها اللي بيخم دير كما وإدراك ما يطلب منها وان غرتي قرآن نسون اتجاجو ديمو في وان حديث اتجاجو سن غدون دير كما نما ربي تامنت ثم بعد الاستماع ايغا دغيفتي بود في بود مالتو تانا والفهم وان النجوزن راقبچو حسانا ايغا راقبت بود خره جيت جيرتيچو والاستجابة لله ولرسوله خنقون ربي في رسول أبواجو يجون ربي والرئيس أبوات القرآن قيزت والرئيس أبواجو دي القرآن قيزت وقوي بسكان أكنجا ألم تكن آياتي تتلى عليكم فكنتم بها تكذبون سجر والرعذاب عذاب في وقود بسمالجا سجرنا قرآن ربي سنرد كرامني سأني ربي سنرد كرامني غافة دنيا جرتن غافة مجي قبدن غافة وججو دنديسن فكنتم بها تكذبون خجب سيفتني الراغران قال لي وقال تعالى ربنا ما جروا مخنا وقود بس هقو إنسان ركوي مت ركون دوران إسم كده غافني ركون نمر رافورم توقو جوم مالجا بل قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين برادي ويواني الراخون سيدبريجي يا ربين بل قد جاءتك آياتي يا نمت جخنانا يا قبري جخي جبر آنك يسير رفتيت فكذبت بها إزيق جبزفتي واستكبرت إفتولتي إفتول ما تيتي بجج قبينيا غافة سنقبدوف أنغو غافة سنقبدوف درققم ما غافة سنقبدوف بيكمتي ورقا إذن كيزتي بيكمتي قباتشوف جج آتا خنير رامبونتي رانتر كامفته وكنت من الكافرين آتي ورقردي كفر خيزر رمضان تجرتا أرانتا نرقوتي واني أسيقم تنجرتو جاني يجو واليوم يا عباد الله أرانتنا كم نفر نمر هنغمي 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 خن قرآني بكا أدى الدرة خنور كرامو يجو afaan namarraa miidiyaarraa har'a qilleensi addunyaa kun quraanaan guutamee jira jechuudha. Akkasuma balaa adda addaatiin guutamee jira. Kana keessa ati qalbii tee qajeelchitee quraanaa wajjin shariika waliin godhu. Haasawa kee quraana irra deeffachuu. Waan ichirraa hafe duniyaa tee carraaqqachuu kanumaas si qaba. Imaltu deemu jirta abaaf irratti hin heddummeessin. Wanni dhagaa cufa ofirra guurtee akka maraataatti fe'attee deemtu maaltu jira waan si hin fayyadne. Waan si fayyadu irra gabaabsi. Umriin teetu ni dhumti. وكم من الآيات نسمع آيات الرانقمي أنقمي ولا حديث حديث الرانقمي أنقمي ونعرض عنه خن الراغرقلو عن عمله أهجيز الراي كان قردي ابن جمجي قردي قرى خان دغني خان غنين ما أنما نسمع ولا نعمل ندغني الدين هجن سيكون حجة علينا يوم القيامة دبينكم كان غنا غنا رغان رتوتا ويا قيامة. قال النبي صلى الله عليه وسلم رب نبي كان القرآن كيس قرده وجود بتوكنجا والقرآن حجة لك أو عليك. قرآن كن تكارا غمسيتا تكارا غمسي ربا والله ما نراندا بقرآن سنيفو أكا قرآن رغاسي بو أكا قرآن مغنتا سيفتو خدر غما قبوس درغ غما تتنا فيدمي دين اندلك خشمرني دي دين كيسا غاف مخنا دلغا إذن دولا نما يدو دبره دي يو إذن كيسا آياتني ربي نما يدو تفيدتا garuu osoo humna qabdu osoo beekumsa qabdu diin kanaan dalaguu si barbaachisa akka nama fayyadamu taatuuf jecha. Qaala ba'dul mufassiriina warri waa fassaru gariin ni jedhan limaa yuhiikum wanni isin jiraachisu qalbii teessan jechuun huwa alquraan quraana qabachuudha jee warra fassaree jira. Waqaala ba'duhum huwa alislaam isliminnaa tana harkatti maratanii qabachuudha warra jee jira. هو الإسلام إسلامنا لأن فيه حياة جرو كيس جرى من الكفر كفر ما راس جرى جفت إسلامنا كما قال تعالى أو من كان ميتا فأحييناه جرب سنما دعاء وما لبون كيس جرى خجرى جفنيتو الران تنقر دين كن يدور دابتا يجيچو. وعلموا بها أن الله يهول بين المرء وقلبه يوخنا فرجو دي ربين سنيفي حقا فرجو جدو ربين قردورة دلي جارجو. ومن لم يستجب نمني نواتي يامن ربي في رسوله عاقب الله تعالى ربي نسكتاتا بصرف قلبه قلبي إذا خرا قردي دين رايتشي سدي بسوران أكا إني كنما وكم فرن نقولوا ربي نسادبا ولا يقبل الحق بعد ذلك إيجازي حكمه قبلون دنديزو قلبين تجافا قدرة قجتك حق أنجم أبيك دينان جنا قلبين تحكمه فرشون دنديزو أدب ربين ورجع دين الرجع قالين أدب يجوكم كما قال تعالى ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة قلبي ثاني دين الرجع قالنا وأبصارهم حق إجساني اللي أركوا الرجع قالنا كما لم يؤمنوا أكيزانو قردين أمانتي أول مرة قافا إني إزاني دفو قردي إزان أمنو دينان إجساني تي في قلبي زاني شوفا قرا قالنا جي ونذروا مرمسا نلكفنا في طغيانهم يعمهون أما تو جرو قيزت قرديكم أجي مرام مرتورا وطني تشم قيزت إسان ديفنا أجي أجو سنيفو بليين كينيا حقا خنا قافو مدو ولد دفتن fudhachuutu si barbaachisa jechuudha. Hayni yoo kanan godhin rabbiin adabbii nama haqarraa garagalee qalbiin isaa gana akka haqan dhageenye akka gartee ijji isaa haqan agarree godha jechuudha. Saniifuu warra haqa gartee dhagee jala deemu rabbi nu haa godhu. Baarakallaahu lii wa lakum fil qur'aanil aziim wa nafa'anii bi dhikril hakiim. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي وعد المطيعين له ولرسوله أجرا عظيما وأعد للمعرضين عذابا أليما. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وكفى بالله عليما. وأشهد أن محمدا عبده ورسوله غفر له ما تقدم من ذنبه وما تأخر وأتم نعمته عليه وهدي صراطا مستقيما صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، أيها الناس اتقوا الله تعالى واعلموا أن هناك موانع بكتنت هبدا وانسر أركوت جرى ربي في رسوله فقط نوان ميشالي أتك ربي في رسوله في نوان نسيدان كيستو سيدور جرى تهول بين العبد وبين ربي تسيف ربي خي أدمرتو تجرى ثم ليوني بجد التكبر عن قبول الحق تدرايف طول ما في حق فرجو رايف طولو حق فرجو رابونو راتو وانسي في قلبي تجدو غاردو أكاتي خلا ربي غنى تنجيني ونسي قرو تكساني كما حصل من إبليس. إبليس الرا شيطان الرا أكادو بينكون أرقمي جرو شيطاني نما صدركاك أبو توري صدركا سواني الرا ملكي سغرانا ما أكا نياتو إسا تاسيسي waan namarraa lafa buute oshora keessa akka nyaatu wanni isa taasise iftuulummaa isaati jechuudha. Iftuulummaan duniyaa fi aakhira si xiqqeessiti. لما أمر الله بسجود آدم هقو إني سجود ربنا آدم سجود جين فأبى نديده واستكبر إفتو ليجو. إفتولمان وانا كفر الجوران أمرور. إفتولمان وان دين إسلام خنا جيزو راسدان جيزو يجو. أتي فما تولجا ولتا وقوتم دين تولجتا. أتي بكم صدر قالوا بوتي أتي مال تقف تولجا ولتا. تنو ملامي أتي بكف تولجا ولتا يوم دين كنا تولجتا. إنجرو يهول بين القلب ومرئه. تقف تولمان. وقد قال النبي صلى الله عليه وسلم نبي نزا ديزا خيزتي بزجرة الكبر بطل الحق وخمط الناس. بونا يجون حق مديدة نما تكايزو رجي. نمني تقول لين سبيرا كبجان كب قداني الرب زيتا تكاني الرب زيتا خا صدركا كب خا صدركا كم سبيرا والكيتا أتي ميرازني خي الرب ما يجو نما صدركا كم نبر والرب زاولا نما يفيفو فديدوتو والرب زاولا. سنيفو مالجي حقا غردي ديدو بونا يجون حقا ديديتو منما الرب سودا. زبان كنا قلنزر ربي يقول وان إني مسكرو تاوني أجابدا. نمني وان بيران كابو نمو الرب سو مالي مالكون بر صدركان أبا غيتي أبا غيتي صدركان هارا صدركا هارات هريان هريا وان بتمتون إنكفدو يا جرنا معلومات خطم مصيبان وكبت أرانتنا. وان كان عملا كان عنك جيرانو عاداتين يلي متعمل مرفقون. الكبر بطل الحق وخمط الناس. حقا غرتي دي دنيتو من ما الربزو نما كان دي مشوف الربزو أكا حقا سنفرا چودي دوي جبن نما الربز تاتي. ومن موانئ الاستجابة لله ولرسوله قبط لما فارات حقا فرا چودي روركتو الهزدو وان يورجي نما كودا تدبي أبلو كمن الربيغا يوسر ربيغا وما لربين كنا أدادا كنا نما في أني حقا في باطل الدباب ربين كنا في الرافرد دوا رابر وان سي دوا سيمه دوانا مو مبيكو شوف الرافرد أنكا مالي باتي ركوبسات على وان تاتبيج. ومن موانئ الاستجابة لله ولرسوله التعصب بالآراء والمذاهب والتقاليد. أديمسا ورابلو فا ورهردو بنوتي نوتي ورغردي مذاهب كنا قبو نوتي ورغردي قروما كنا هردو يجوراتو هكفرو سيدور كجي. قروم نسا يو خاليا نما گيسو تاي يو اتيمبو وان غردي إسا برارو بي تسير رامفرو تلتي ورا قروماتيا. وتقليد الأعمى ورا إجيرم تخقل بين غردي شوفم تغردي هردو فودا لما عليه من الآباء أبوتي خنيا كراسا جريته كما حصل من اليهود والمشركين أكا يهودا في مشركة غابة دور دبر الرا أركمتي. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله ورمزون وقوي سان جامع أمنا ورب بوز قرآن خنت قالوا نؤمن بما أنزل علينا جري يهودا راكنا جان نوتي خطاب مخنيتي أمنا جان ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم. جريقون هقواتي قرآن خنتي أمنا يدين نوتي خنيتي أمنا سنجانجي هقواتي قرآن خنتي أمنا يدين قرآن بر خطابني كم ناسنتي أمنا سنجانجي حال قرآن نغني في خطاب نساسني إساني سنس ولمقلون ربي تقوم سورت حقا دبت سورت خطابني ربي تقول له ولندب خطابني خان الدنيا تيوتا يمالي خطابني ربي قسمي بوي تويد دبت سورت ربي قبل رد إنما والما وندب يجو خطابني زنا قراجو تقول له ننجرو قسمي بوي خاطاجو ينجرو خنما جيزاجو ينجرو يكمل سنيبو أرمي قنقوات ربي تأمنا خطابا خنق أبد آيتين ويكفرون بما وراءه خطابا ثاني زن كنتين شفاو تكفرا وهو الحق مصدق لما مصدقا لما معهم حال خطاب القرآن كنت خطابا ثاني تزن مدوغم سن. قال الله تعالى ربي النجي ما صقوا سان دبت وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا. جري مشركات سكنا جانجي ربين Mushrikni wal fakkaata gizee cufaa kadabree fi kan jirus. Mushrika jechuun warra kitaaba hin qabne kawaa rabbii gaditti gartee rabbiin biqilche dhagaa rabbiin uume gabbaru kanaatu mushrika jedhama. Maal siin janje mushriktoonninis qaaluu nuti ni yaana waan abbootii teenya irra agarre jala yaana ma alfayna alayhi aabaana. Awalaw kaana aabaahum laa yaaqiluuna shay'an walaa yahtaduuna. Haala abbootiin isaanii kallattii furmaataa gartee hin qabnen illee isaan karuma abbootii isaanii yaa'anii jechuu rabbiin. Kun jecha nama dhama'ee kallattii wallaaleeti. Hogguu rabbiin kallattiin furmaataa asiin ijee ati kallattii abbaa keessaniiti hordofta. Abbaa keeti moo diin islaamaa kanaat dura dhufe? Walin madaaligaa abbeedeen gadda dhufe. Diin islaamaa kun diin abbaa kee aadamii bar. Diin nabiyyallaa Nuuhi bar. Diin nabiyyallaa Ismaa'ilii bar. Ka Ibraahimii bar. Atichi booda agarte. Tun karoora shayxaanni baasee lafa kaa'e malee karoora dhugaatii miti ka sobaati. ومن مواني الاستجابة لله ولرسوله قبطي دمات واني ربي في رسوله جلا كان ديم نسيقودو اتباع الهوى فدي ربو تيتي جلا ديمودا فدي لبو تيتي اردوفودا فدي لو لبو لا نمني اردوف ربي كبرونو من دكم نمني لبو خبجو نما برا خبجونو من دكم نمني لبو انسا قبرون فتة قبرون ما برا جلا کرتے بہونو من دن دن جيجو. قال الله تعالى ربنا ولا ناتي فإن لم يستجيبوا لك يا نبي محمد ارمقوا يونفسي في نوات فاعلم بيخ أنما يتبعون أهواءهم فدي لبو زانيك قبلني جرني بيخ يا سمان أسمان كلت متنان والنسي دقاو دي دنيف لبو زاني دقاو جرني لبو زاني قبرهم فتجرجي أنما يتبعون أهواءهم ومن أدل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين. ربي نورمكم ظالمة ظالمة قرار إنه من كاو جيتو نمني لبو في قبر ظالمة لبو انت قافة إفزي قبر زيفت ظالمة إفزلمو جرتات قافة إفزلمت قبعته وان برا زلمو إنه من صدات تيجو لبو تيتو زلمو جرتان وان برا كم زلمو صدات سنيفو نمتجا ولا نمني نما زلمو دور ظالم لنفسي إفو زلمو جريتو قالي ربو ساغورو راني في زلمو جرا خرات كينيا ديمو جريتو والو قد ربي في رسولا أواجو سيدور كاراتكا ترغو دوراتنا باردين شيطانا سنيفو بليون كينيا ورا قد ربي في رسولا فواته ربي اللي نساني فواته ربي نواغدو حمد ربي نراقبو نجي ربي نواغدو تغردي بينو ستنو عدل تنم بينز ربي نوابرزيزو. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم ات نفوسنا تقواها وزكيها وانت خير من زكاها انت وليها ومولاها. اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. اللهم اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات. اللهم ربنا اتنا من لدنك رحمه وهيئ لنا من امرنا رشدا. سبحان ربك رب العزه عما يصفون.